کہ قرآن مجید تہاݙے ساݙے واسطے تہاݙی ساݙی رسپیکٹ اور عزت دا ذریعہ تے سبب بݨ کے آئے، ساݙی تہاݙی عزت دا۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ فرمیندن، اساں ٻکریاں دے چرواہے ہاسے، ساکوں نہ ہا پتہ کہ عزت کیا ہوندی ہے، لیکن جݙاں دا قرآن آئے، اللہ تعالیٰ نے ساکوں ایندی برکت نال عزت دے تاج پوا ݙتا۔ یعنی قرآن پاک عزت، تساں اتھاؤں اندازہ لاؤ کہ حافظ قرآن جب تک رکوع نہ کرے، پچھوں متولی وی اوتیں رکوع نہیں کر سڳدا۔ حافظ قرآن، قرآن کوں ڄاݨݨ والا جب تک میدان اچ نہ آوے، او تک کوئی بندہ کہیں کوں ڳلے مل کے عید دی مبارک نہیں ݙے سڳدا۔ اللہ نے شان ݙتی، عزت بڑی ہے ایندے اندر۔ جتنا بھی صحابہ کرام کوں اللہ نے عزت ݙتی ہے نا، اولئک هم الفائزون، اولئک هم المهتدون، اولئک هم المفلحون، اولئک هم المؤمنون حقا، اولئک علیہم صلوات من ربہم ورحمۃ۔ اے جتنا ڈگریاں ہن نا، اے صرف اور صرف قرآن دی برکت دی وجہ توں۔ اللہ عزت ݙیندے، شکلاں نہیں ݙیندا اللہ۔ اور یقیناً بڑا تجربہ ہی ہے۔ اساں لوگ سمجھی ودے ہیں نا بھئی نوکری ہووے تے عزت ہے۔ اساں سمجھی ودے ہیں کوئی ݙو چار پلاٹ اگر شہر اچ ہن تے عزت ہے۔ ساݙے سمجھݨ دا ہی بس اللہ حافظ ہے۔ اساں سمجھی ودے ہیں پیسہ ہے تے عزت ہے۔ اللہ دے بندے، پیسہ عزت ہووے ہا تے نمرود فرعون کیڑھے کھاتے اچ ڳئے؟ ڳولو ہاں ذرا۔ حسن اگر عزت دا ذریعہ ہووے ہا تے ابو لہب کتھاں ہے؟ ذرا ڳولو۔ ہیں؟ شکلاں نہیں ݙٹھیاں ویندیاں بھائی۔ کئی پیسے والے لوگ ہن جنہاں کوں سکون نہیں آندا، نیندر نہیں آندی، ٹینشن دا شکار ہن۔ جتنا آمدن ڈھیر ہے، اتنا مسائل ڈھیر ہن۔ لیکن اللہ دا قرآن سچا ہے، نبی دا فرمان سچا ہے۔ اللہ آہدے کہ جیڑھا بندہ قرآن کوں سینے نال لاوے، میں اللہ اوندی کنڈ نہیں لڳݨ ݙیندا، میں اللہ اوکوں عزت دے تاج پوا ݙیندا۔ یعنی اڄ مسجد عزیزیہ اچ ختم قرآن دے موقع تے بلاک چورہٹہ ڈیرہ غازی خان دی ایں سرزمین تے میں جماعت دے بزرگیں، عمائدین اور قائدین اور علماء دی موجودگی اچ اپݨے دوستیں کوں میسج ݙینا، بھائیو، اللہ زندگی اچ عزت اوں ویلے پیدا کریندے جیلے بندہ قرآن نال تعلق مضبوط کرے۔ بس اے پیغام ہے۔ عزت، اللہ، عزت کیجرے وݙا لفظ ہے عزت۔ اے کوئی بازار دا سودا نہیں۔ اور یاد رکھائے، میں تہاکوں عزت نہیں ݙے سڳدا، تساں میکوں نہیں ݙے سڳدے۔ وتعز من تشاء وتذل من تشاء۔ عزت ہے وی اللہ دے ہتھ اچ۔ نہیں سمجھ آئی؟ اچھا، میں اگر تہاݙی عزت کریساں، سیاݨے آہدن، اے ٻئے دی نہیں پیا کریندا، اصل اپݨی عزت کرویندا پئے۔ نہیں سمجھ آئی؟ اصل اپݨی عزت کرویندا پئے۔ اگر اساں تساں عزت دی زندگی گزارݨی ہے، کہ ہر بندہ سلام کرے۔ ساݙی ہک سرائیکی دی مثال ہے، متاں تساں نہ سمجھو کہ اے اتنا شریف آدمی ہے، عزت دار ہے کہ ایکوں ست ݙاڑھیاں سلام کریندن۔ ست ݙاڑھیاں، نہیں سمجھ آئی تو؟ ست ݙاڑھیاں، صاف ظاہر ہے ݙاڑھی والا مطلب عزت دار بندہ، معزز بندہ۔ ست ݙاڑھیاں کولوں مراد ہے کہ ست معزز ترین بندے ایں بندے کوں سلام کرن، یعنی اے بندہ عزت دار ہے۔ اور عزت دار او ہے جیندا تعلق قرآن پاک نال ہے۔ ہݨ میں تہاکوں ایندے اتے ݙو چار دلائل ݙینا تے ول اجازت چاہنا۔ اے میں دعویٰ کیتی ٻیٹھاں، لیکن منویساں تہاݙے کے، تساں من کے اٹھسو، اللہ دی قسم ہے، تساں تسلیم کرݨ تے مجبور تھیسو کہ رب جݙاں کہیں کوں عزت ݙیندے، قرآن دی برکت نال ݙیندے۔ اللہ جݙاں جیکوں عزت ݙیندے، قرآن دی برکت نال ݙیندے، ایندے علاوہ کوئی صورت نہیں بݨدی۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ دا دور خلافت ہئی۔ جناب نبی کریم علیہ السلام دی وفات دے بعد حضرت صدیق اکبر دا دور خلافت، حضرت صدیق اکبر دی وفات دے بعد حضرت سیدنا عمر رضی اللہ عنہ دا دور خلافت، مدینہ منورہ دارالحکومت ہئی۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ مدینہ منورہ موجود ہن۔ تے اوں ٹائم حضرت عمر دے دور حکومت وچ حضرت نافع بن عبد الحارث رضی اللہ عنہ مکہ دے گورنر ہن۔ حضرت نافع دا ارادہ تھئے میں مدینے ونڄاں، ونڄ کے حضرت امیر المومنین دے نال ملاقات کراں، گورنمنٹ دے معاملات وچ، حکومتی مسائل وچ مشاورت کرنی ہئی، گفتگو کرنی ہئی۔ سفر دا ارادہ کیتے نے، ولیکن یار ہفتہ لڳ سڳدے، 10 ݙینہہ لڳ سڳدے، مہینہ لڳ سڳدے۔ سڳدے۔ اڄ بسیں دی سہولت ہے، روڈیں دی سہولت ہے، اوں ویلے پتھریلے رستے ہوندے ہن، پہاڑی رستے ہوندے ہن، لمبے چوڑے سفر ہوندے ہن۔ حضرت نافع نے اپݨی کابینہ سݙی ہے، مشاورتی اجلاس سݙیے، مہینہ لڳ سڳدے، 6 مہینے لڳ سڳدن، سال لڳ سڳدے، موت وی آ سڳدی ہے۔ ہو سڳدے حضرت امیر المومنین میکوں ٻئے پاسے بھیڄ ݙیون۔ تقاضا اے ہے کہ میں اپݨے بعد کوئی نائب گورنر بݨائی ونڄاں۔ صلاح ݙیو، مشورہ ݙیو، مکے دی نیابت کیندے ذمے لویجے، مکے دا نائب گورنر کیکوں بݨیجے؟ سارے مشورہ ݙتے، مشورہ طے تھئے، فائنل اے تھئے کہ ابن ابزہ نامی بندہ ہے، اوکوں مکے دا نائب گورنر چا بݨیندے۔ صحیح بخاری اچ بات موجود ہے۔ تے تساں لڳے ونڄو، مشاورت طے تھی ڳئی ہے۔ حضرت ابن ابزہ نائب گورنر بݨ ڳئے۔ حضرت نافع چلے ڳئے۔ جیڑھے ویلے حضرت نافع بن عبد الحارث مدینہ منورہ پہنچے تے حضرت عمر نال ملاقات ہوئی تے السلام علیکم، وعلیکم السلام۔ امیر المومنین نے فرمایا، مکے دا نائب گورنر کیکوں بݨا کے آئے ہو؟ حضرت نافع آکھݨ لڳے، ابن ابزہ کوں بݨا کے آئے ہیں۔ حضرت عمر آہدن، کیڑھا ابن ابزہ؟ جیندا ناں عبدالرحمن ہے، عبدالرحمن ابن ابزہ؟ جی امیر المومنین، عبدالرحمن ابن ابزہ۔ آپ نے فرمایا، او جیڑھا غلام دی حیثیت رکھدا، جیڑھا نوکر ہئی، غلام ہئی، ہونکوں بݨا کے آئے ہو؟ آپ نے فرمایا، جی ہا، جیڑھا غلام دی حیثیت رکھدا، ہونکوں بݨا کے آئے ہیں۔ حضرت عمر غصیلی طبیعت دے ہن، کاوڑ کر کے آہدن، تہاکوں پورے مکے چ کیا ایہو بندہ لدھے جیڑھا غلام دی حیثیت رکھدا، ہونکوں تساں نائب گورنر بݨا آئے ہو؟ تہاکوں چنڳا چوکھا بندہ نہیں لبھیا؟ آخر کیڑھی خوبی تساں اوندے چ ݙٹھی ہئی جیڑھی وجہ توں مکے دی نیابت ݙے کے آئے ہو، نائب گورنر بݨا کے آئے ہو؟ حضرت عمر جلالی طبیعت دے ہن، حضرت نافع ایویں سہمے کھڑے ہن تے آہدے کھڑے ہن، امیر المومنین، اساں اوکوں نائب گورنر بݨائے، اوندی غلامی ݙیکھ کے نسے بݨایا، اساں اوکوں نائب گورنر بݨائے، اساں اوندی ذات پات ݙیکھ کے نہیں بݨایا، اوندے اچ جیڑھی خوبی ہئی ٻیا اتنا کہیں اچ کائنا ہئی۔ حضرت عمر آہدن، کیڑھی خوبی ہئی؟ میرٹ کیا ہا؟ آخر وجہ کیا ہئی؟ کیڑھی وجہ توں نائب گورنر بݨا کے آئے ہو؟ حضرت نافع جواب ݙیندن، مجلس بھری ہوئی ہے، حضرت عمر دے سامݨے کھڑ کے آہدے کھڑن، سئیں، اساں ایں واسطے بݨا کے آئے ہیں، إنه قارئ بکتاب اللہ۔ اے امیر المومنین، ابن ابزہ دی خوبی اے ہئی، مکے دے وچ سب توں زیادہ تے سوہݨا اللہ دے قرآن کوں پڑھݨ والا تے قرآن دا قاری ہا۔ ہیں وجہ توں متفق تھئے کہ ہیں کوں نائب گورنر بݨاوݨا چاہیدا ہے۔ حضرت عمر دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ حضرت نافع آہدن، کیوں پئے روندے ہو؟ آکھݨ لڳن، اللہ دے پاک نبی دی میکوں حدیث یاد آ ڳئی ہے، جیڑھی آپ نے فرمائی ہے، جیندا راوی وی میں عمر بن خطاب ہاں۔ اللہ دے نبی فرمایا، إن الله يرفع بهذا الكتاب أقواما ويضع به آخرين۔ اللہ جݙاں وی کہیں قوم کوں عزت ݙیوے تاں قرآن دی برکت نال عزت ݙیوے۔ بندہ غریب ہے، غلام دی حیثیت رکھدا ہئی، ڈائریکٹ بݨ ڳئے کیا؟ نائب گورنر۔ نائب گورنر۔ اللہ نے جرات ݙتی، عزت ݙتی، کیڑھی وجہ توں؟ ٻولیندے نہیں وے میاں۔ کہیں کوں آکھوں، چاچا ٻال ہے کݙے، اوکوں حافظ بݨا ݙیوں، آہدے بکھا مارݨے سے۔ اچھا، ولا کݙیں پروگرام تھیوے تے پچھے پتہ کیا آہدن؟ مولوی ڈھیر کھاندن ہی۔ اچھا چاچا، حافظ بݨا ݙیوں تیݙے ٻال کوں؟ کیوں بھئی، بکھا مارݨے سے۔ اچھا چاچا، ولا چپ ہے، ولا آہدے مولوی بڑا کھاندن ہی۔ اݙو آہدے کھاندے ڈھیر ہن، اݙو آہدے میں بکھا مارݨے۔ ہیں؟ مولوی ڈھیر کھاندن، کمیندے ہی کائے نہیں۔ کݙیں مزدوری کرݨ والی ݙٹھے وے مولویاں کوں؟ تے ماشاءاللہ ٻال وی مولویاں دے ڈھیر ہوندن۔ اللہ دی برکت ہے۔ کیا خیال ہے بھائی؟ اللہ ٻال ݙے، کیونکہ انہیں کوں منصوبہ بندی والا ہیضہ کݙے نہیں چڑھیا۔ بچے دو ہی اچھے والے، کہانی انہیں اچ کائنی ہوندی۔ انہیں تے اللہ دا توکل ہوندے بھئی اللہ تعالیٰ آپے روزی، ٻال ݙیسی تے روزی وی ݙیسی۔ ایویں نا؟ ول تنخواہ چوکھی ݙیندے ہو؟ مبارک ہووے۔ تنخواہ تساں آپ کوں پتہ ہے، چوکھی ݙیندے ہو۔ ہیکوں اساں ڈیرے اچ، میݙا تجربہ ہے، جیڑھے حافظ قاری کوں مسجد والے کوں 10,000 ݙیو نا، سمجھو اوں مسیت اچ امام دی چنڳی عزت ہے، 10,000 والے دی۔ لیکن اوکوں آکھسوں ݙیندے 10 پئے ہیں، لیکن نال نال تیکوں نا صفائی وی کرݨی پوسی۔ ہݨ خادم وکھرا رکھوں، امام وکھرا رکھوں۔ ہک ہووے نلکے دی ہتھی کوڑے تیل اچ پسی ہوئی، تے اے 10 مکاوݨ والے کوں بندہ او وڄا کے مارے نا، چیتا جا تے آ ونڄے بھئی کݙہیں اپݨا 10 ہی مکائی کہیں نال۔ ہیں؟ اپݨے پتریں کوں سعودی دبئی دے ویزے ݙیندے، آہدے مول صاحب پتہ تے ہے تہاکوں پاکستان دی گزران ہے، اتھاں 20، 30 نال تاں کم نہیں چلدا، حافظ دا چل ویندے، تیݙا نہیں چلدا۔ نہیں سمجھ آئی؟ ولا وی تساں ݙیکھو، نہ انہیں کݙہیں احتجاج کروائے، نہ اے کݙہیں کوئی پریشان، نہ۔ کیوں؟ کیونکہ اللہ عزت ݙیندے۔ ٻولو بھائی، کیندی برکت ہے؟ کیندی برکت ہے؟ اللہ جݙاں وی عزت ݙیندے، کیڑھی وجہ توں ݙیندے؟ ٻولو۔ ہک بندہ میکوں پیا آکھے، مولوی صاحب، سائیں زندگی تھی ڳئی ہے، مولوی سݨجے سݨجے، اساں سائیکل نہیں گھن سڳے، مولوی گاݙیں تے چڑھیا ودا۔ میں کہیا، یار، ڈکیتی تاں کائنی کریندے، اللہ ݙتی ہے انہاں کوں۔ ہیں؟ کئیں ݙتی ہے بھائی؟ اللہ دی قسم ہے، اللہ بڑی عزت ݙیندے۔ واللہ بڑی عزت ݙیندے۔ کیڑھی شے وچ عزت ہے؟ قرآن وچ۔ میں الحمدللہ ہݨ وی عمرے تے تھی آیا، میں تحدیث نعمت دے طور تے اپݨے بزرگیں دی موجودگی ݙسیندا پیا۔ میں پہلے وی ترائے واری تھی آیا، چوتھا ہݨ چکر لا آیا، مسجد وچ ٻیٹھاں، وضو نال ٻیٹھاں، میں کہیں چکر تے اپݨی جیبوں 1 روپیہ ہی نہیں بھریا۔ اے صرف تہاکوں ایں واسطے ݙسیندا پیاں، اللہ عزت ݙیندے، کیڑھی وجہ توں؟ بس اے دلیل ہی وے۔ ایندے علاوہ ہزاراں دلیل ہے۔ اڳوں تہاݙی مرضی، منو نہ منو، حافظ بݨاؤ نہ بݨاؤ، قرآن پڑھو نہ پڑھو، تعلق بݨاؤ نہ بݨاؤ، پتہ ہی نہیں ہوندا، من چیتے اچ ہی نہیں ہوندا۔ اور الحمدللہ ایں دفعہ اللہ نے سعودیہ فرمانروا ملک سلیمان دے خرچے تے ساکوں عمرہ کروایا۔ اللہ نے بڑی عزت ݙتی ہے، ساݙے وہم و گمان اچ ہی کائنا۔ یعنی ساکوں سمجھ آندی ہے بھئی اے جیڑھے ݙو چار لفظ پڑھدے ہیں نا، قرآن دے ورقے پھلیندے ہیں ٻیٹھے، تے تیاریاں کریندے ہیں ٻیٹھے، تے کلمہ چاتی ٻیٹھے ہوندے ہیں، اے آیت لکھݨی ہے، اڄ اے لکھݨی ہے، ایندا اے معنی ہے، ایندا اے مطلب ہے۔ اللہ دے میݙے قرآن تے غور کرݨ آلیو، میں کݙہیں تہاݙی کنڈ نہ لڳݨ ݙیساں۔ میݙے قرآن دا مطالعہ کرݨ آلیو، میں کݙہیں تہاکوں شرمندہ نہ تھیوݨ ݙیساں۔ لوگ ستے پن، تساں رات دا قرآن کھول کے جمعے دے موضوع پئے بݨیندے ہو۔ لوگ نندراں پئے کریندن، اڄ لوگ عیداں دے کاروبار پئے کریندن۔ حافظ قرآن، قرآن نال یاری لیندے پن۔ اللہ دے گھبراؤ نہ، میں تہاکوں عزت دے تاج پویساں۔ محلے دا ہر بندہ آ کے ختم والی رات قرآن دے حافظ نال سینے نال سینہ لیندے، او تئیں مسیت وچوں نکلدا نہیں، جے تئیں اوندا متھا نہ چمے، جے تئیں اوکوں مبارک نہ ݙیوے۔ اللہ دے محلے آلیو، میں ایں واسطے تہاݙے کے کروائے تاکہ تہاکوں سمجھ آوے، میں جݙاں وی عزت ݙینداں، قرآن دی برکت نال ݙینداں۔ اللہ جݙاں وی عزت ݙیندے، قرآن دی برکت نال۔ نہ انہیں کوں ہیچ سمجھا کر، نہ انہیں کوں حقارت دی نظر نال ݙٹھا کر، نہ انہیں کوں نوکر تے خادم بݨایا کر۔ اللہ دی قسم ہے، اگر تیݙے وس اچ ہے تاں انہیں کوں اپݨا بادشاہ سمجھ، اللہ تیکوں وی عزت عطا کر ݙیسی، تیکوں وی اللہ عزت عطا کر ݙیسی۔ نبی کریم علیہ السلام ایویں ٻیٹھے ہوئے ہن، ہک قبیلہ نواں نواں مسلمان ہوئے، آ کر کے آکھݨ لڳن، اللہ دے پاک نبی، اساں نویں نویں مسلمان تھئے ہیں، ساݙے وچوں کوئی امام بݨاؤ چا، اساں جیندی اقتدا اچ نمازاں پڑھدے رہوں۔ اگر اساں آپ امام چا بݨایا، اللہ دے نبی، وت ہک ݙوجھے تے اعتراض تھیا راہسی، او آکھسی اے امام صحیح نہیں، او آکھسی اے امام صحیح نہیں، او آکھسی اے امام صحیح نہیں۔ اللہ دے نبی، جݙاں تساں امام چا بݨیسو، سارے مقتدی بݨݨ تے تیار تھی ویسن، پورا قبیلہ آیا ٻیٹھے، ایویں جیویں تساں کٹھے تھئے ٻیٹھے ہو، نبی سئیں ٻیٹھے ہوئے ہن۔ آپ نے ایویں سڄے کھٻے نظر ماری ہے، سفید والاں آلے بزرگ وی ٻیٹھے ہن، وݙیرے وی ٻیٹھے ہن، کاروباری وی ٻیٹھے ہن، تاجر وی ٻیٹھے ہن۔ میرے نبی سئیں امامت دا انتخاب پئے کریندے ہن، میرٹ کیا بݨائے نے، آپ نے کوالیفکیشن کیا بݨائی ہے؟ آپ نے ایݙے اوݙے ݙیکھ کے فرمائے، تہاݙے وچوں کیڑھا ہے جیکوں قرآن یاد ہووے؟ عجیب جئیں بندے ہوندن جنہیں کوں پتہ کوئی۔ اچھا، اے ݙسو، مصلیٰ ہک شعبہ ہے یا نہیں؟ تے میڈیکل سٹور وی شعبہ ہے، جنرل سٹور وی شعبہ ہے، کریانہ سٹور وی۔ ٻولو، تہاݙی ہٹی ہک علیحدہ شعبہ ہے۔ کݙاہیں مسجد دا مصلیٰ آ، امام آئے تہاݙے کولو، بھئی یار، اے اتھاں بسکٹ دے ڈبے اتھوں ہٹا، اتھاں رکھ صابن دیاں ٹکیاں۔ کݙاہیں آکھیس تہاکوں؟ اچھا، اتھوں چاولیں دا گٹو ہٹا، اتھاں چینی دا گٹو رکھ، تہاکوں کݙاہیں آکھیس؟ جے آکھے سہی بچسی۔ پہلا جواب ایہو ہوسی، حافظا اپݨا کم کر، اے ساݙا کم ہے، تیکوں ککھ پتہ نہیں۔ تے تساں ایمان نال ݙسو، تہاکوں مصلے دا پتہ ہے؟ تے ایویں لت اڑاوݨ دی کیا ضرورت ہے؟ حافظ صاحب، اڄ پکھے کیوں چلدے؟ اوئے تیݙا کم پکھے والا ہے ہی نا۔ جے توں پکھے سنبھال سڳیں ہا تاں حافظ کیوں کھڑائی؟ حافظ صاحب، اڄ مشین بند، سپیکر، موٹر، اے سارے کم تیݙے اچ اگر صلاحیت ہووے ہا، حافظ ودا ڳولیں ہا؟ وت حافظ کھڑائی تے اوندے تابع تھی، اوکوں عزت ݙے، تاکہ ایندے بدلے اچ اللہ تیکوں عزت ݙیسی۔ نہیں سمجھ آئی؟ نوکر نہیں بݨاوݨا امام کوں۔ پہلے دور دے جیڑھے امام ہوندے ہن، او علاقے دے قاضی وی ہوندے ہن، گھاٹے وادھے فیصلے وی او کریندے ہن۔ اساں ݙو بھرا آپت اچ بھڑ پوں، پتہ کیا آہدے ہیں؟ اے بابا نماز تے ڳیا نہیں، او حافظ بھڑائی کھڑے۔ کون بھڑائی کھڑے؟ تہاکوں نہیں پتہ بابا، اے حافظ میں ڄاݨدا ایکوں۔ اے نماز تے ڳیا توں بھڑ پئے۔ اچھا، ایݙے ݙیکھو ذرا ہݨ۔ انہیں آکھیے ساݙا کیا بݨاؤ چا؟ امام۔ ٻولو یار۔ امام بݨاؤ۔ کیا بݨاؤ چا؟ نبی سئیں سڄے کھٻے ݙیہدے ٻیٹھن، آپ نے فرمایا، تہاݙے وچوں کیڑھا بندہ ہے جیکوں اللہ دا قرآن یاد ہووے؟ ݙیکھو میݙو ذرا۔ سارے چپ ہن، نویں نویں مسلمان تھئے ہن۔ تبصرے کرݨ دے شیر ہیں، قرآن تاں نہیں آندا۔ ہک ݙینہواری تہاکوں جمعہ پڑھاوݨا پووے، پتہ لڳ پوسی۔ میں ہک علاقے اچ ہوندا ہامی، مسجد اچ امام ہامی، میں ناں نہیں گھندا، ناں گھندا والا رولے پئے ویندا۔ تے او ہک مقتدی آ، روز اعتراض کرے آ، روز کوئی نہ کوئی، میں ککھ کم نہیں ہوندا۔ پچھے ہک ݙینہوار میں اوکوں آکھیا، چاچا اذان تیݙے ذمے آ جا۔ ہݨ میں اذان کرے نہیں ݙتی، میں کہیا تیݙے کولوں اڄ ݙیویساں۔ اڄ اذان ݙے۔ زبردستی اوکوں ݙو چار بندے آسے گھن ڳئے ہیں، بھئی کولوں اذان تاں ݙیواؤں۔ ساݙا مقصد آ بھئی چلو اذان دا عادی بݨ ونڄے۔ او نیڑے تھئے، کمبدا کمبدا بٹݨ اوکوں کھول ݙتے سے، بس اساں کہ ݙے اذان۔ زبردستی اوندے ہتھ کنے تے رکھن سے، وے ݙے اذان۔ ٻاہروں وی آواز ہے، اوں اتلے سپیکر کھلے رہندے ہن۔ اے 2002، 3 دی ڳالھ ہے۔ اوں پچھے آکھیا، اللہ، او یار تہاکوں آکھیا ہی میکوں اذان نہیں آندی۔ اللہ اکبر نہیں تھئی جوان کے، مصلے والے امام جا لتاں چھکݨ دا بادشاہ ہے۔ کیا خیال ہے؟ اذان پوری نہیں تھئی۔ اذان۔ میں کلپ مولوی صاحب دا سݨیا ہوا کہ میں تقریر تے ویندا ہامی تے میݙی مسجد دی انتظامیہ میکوں مندے کڈھدی ہے۔ کیا کڈھدی ہے؟ جݙاں آواں او چابیاں ایویں اچھل گھتن تاں کوئی کیویں تبصرہ کیتی ونڄے، کوئی کیویں۔ ہک ݙینہوار میں ڈرائیور کوں آکھیا گاݙی اندر کھڑا، اڄ پروگرام تے نہیں سے ڄلدے، اڄ ہک سپیشلی کم ہے۔ رات تھئی ہے، عشاء دے بعد اوں آکھیا میں 100 نفلیں نیتیم مسجد اچ۔ کت واسطے نیتیم؟ اے انجے نمی ݙسیندا۔ جوان جیڑھا جے میکوں تنگ کریندا، اوندا ناں چاچا شیدا۔ اتھاں کوئی شیدا ٻیٹھا ہووے تے ناراض نہ تھیوے۔ او انجے 100 رکھدا، میں نیتیم ہی، 10 پڑھیم، 15 پڑھیم، 20 پڑھیم، تے 30 پڑھیم، تے 50 پڑھیم۔ 50 کے جلے اتھے گزریاں، دروازہ کھڑکے۔ میں کہ کون؟ اوں آکھے مولوی صاحب، میں چاچے شیدے دا پتر ہاں، تے تہاکوں ݙسݨا آ بھئی شیدا اللہ کوں پیارا تھی ڳئے۔ میں آکھیا الحمدللہ، اے تے 60 رکھتے تے کم تھی ڳئے۔ اوں مولوی صاحب والا سنیہا ݙتے بھئی ہر مسیت دے شیدے ہوندن پئے، تے امام کے گزارش ہے صرف 100 رکعت نفل، صرف 100 رکعت نفل۔ او جیویں بس والے آہدن نا بھئی صرف 10 روپے، صرف 10 روپے، صرف 10 روپے، 100 رکعت بھئی شیدا ڳیا۔ تہاکوں پتہ کائنی حافظ قرآن دی دعا اچ کتنا طاقت ہے۔ بہتر ہے شیدے نہ بݨو، حافظ قرآن دی عزت کرو تاکہ اللہ تہاکوں عزت ݙیوے۔ سمجھ آئی ہے نہیں آئی؟ ہݨ میݙے ݙیکھو ذرا، نبی کریم، تساں سو ساریاں ڳالھیں دا ایکوں کیویں پتہ ہے؟ تہاݙیاں نہیں، ہا، لوٹیں سودھی چلا رہا۔ متاں کل کوں وت حافظ کوں، وت عبدالجلیل صاحب کوں، کہیں کوں پکڑی کھڑے ہو، کہیں حال ݙتے وے۔ میں ایݙے قاری آصف صاحب ٻیٹھن تھئے، میں ہک جا تے زبان والا موضوع بیان کیتے، میں آکھیا ایویں ݙتا الا پئے تے رولا، صلح جیڑھی ہے خراب تھئی ڳئی ہے۔ تے آصف صاحب دے بھرا دے ناں ݙتا ہے۔ اوں قاری آصف کوں کلپ بھیڄے، اوں آکھیا ادا میݙا حال تاں ہی ݙتا قاری صاحب۔ اوئے میں آکھیا ݙتا ہر جا تے ہوندے پیا، میں تہاݙے ݙتے دا نہیں آکھیا۔ نہیں سمجھ آئی؟ ہاں، اے چکر ہر جا تے، اے کیڑھے رووݨے روویجن۔ اساں اگر قرآن والے دی عزت کرݨ ڄاݨدے ہوندے، اللہ ساݙے مونڈھے کݙاہیں نہ لڳݨ ݙیوے ہا۔ یاد رکھ، کݙاہیں نہ لڳݨ ݙیوے ہا۔ اے اللہ نے عزت ݙتی ہے قرآن دی برکت نال۔ نبی کریم علیہ السلام سڄے کھٻے ݙٹھے، آپ نے فرمایا، کیڑھا بندہ ہے جیکوں قرآن یاد ہووے؟ سارے چپ ہن۔ آپ نے ول پچھے، ول پچھے، میرے ݙیکھو ذرا، ہک چھوٹا جیہاں ٻال ہئی، ایہا ذرا سݨ چا دلو، چھوٹا جیہاں ٻال ہئی، جیڑھا مجمع دے آخر وچ ٻیٹھا ہئی، جیندا ناں حضرت عمرو بن سلمہ رضی اللہ عنہ، ہتھ کھڑا کر کے آہدے، اللہ دے پیغمبر، اگر تہاکوں قرآن والا بندہ چاہیدا ہے تے میں اللہ دا قرآن یاد کیتی وداں۔ آپ نے فرمایا، عمرو وت اُرے آ، جیڑھے قرآن والے ہوندن او پچھوں کائنی ٻہندے ہوندے، ول میݙے نال آ ٻہہ۔ اللہ دے نبی کریم نے اپݨے کٹھے ٻلہائے۔ آپ نے فرمایا، یاد ہئی؟ آہدے، جی ہا یاد ہے۔ کتھوں یاد ہئی؟ اللہ دے نبی، حفظت سورة کذا، سورة کذا، اتھوں یاد ہے، اتھوں یاد ہے، اتھوں یاد ہے۔ آپ نے فرمایا، کھڑا تھی وے عمرا، تے اللہ دے قرآن دی تلاوت کر۔ حضرت عمرو قرآن کھڑے پڑھدے ہن۔ حدیث اچ آندے کہ نبی پاک حضرت عمرو دا قرآن سݨ کے روندے ٻیٹھے ہن۔ صحابہ آہدن، عمرو دی عمر ہئی 6 أو 7 سنة، 6 سال عمر ہئی۔ راوی کوں شک ہے یا 7 سال دی عمر دا ہا یا 6 سال دی عمر دا ہا۔ سارے قبیلے وچوں اٹھی کے قرآن کھڑا پڑھدا ہا۔ جیڑھے ویلے میرے نبی قرآن سݨ گھدے، آپ نے فرمائے، عمرو! جی اللہ دے نبی۔ ونڄ، میں آمنہ دے لال دا فیصلہ ہے، أنت إمامهم، توں اپݨی قوم دا اڄ دے بعد پکا امام ہیں۔ تے میرے نبی دا فرمان اپݨی مرضی نال نہیں ہوندا، کیندی مرضی نال ہوندا؟ ٻولو۔ عمرو، توں انہیں دا امام ہیں، کہیں دی جرات ہئی کوئی الاوے ہا؟ حضرت عمرو آہدن، جیڑھے ویلے میݙی قوم تے قبیلے والے ݙیکھݨا میݙو اے، میݙی قوم تے قبیلے والے امام گھنݨ آندے پئے ہن، سارے اڳوں اڳوں ہن تے میں سارے دے پچھوں پچھوں ہامی، تے جیڑھے ویلے امام گھن کے ولدے پئے ہن، سارے قبیلے والے پچھوں پچھوں ہن، تے میں عمرو سارے دے اڳوں اڳوں ہامی۔ آؤ امام صاحب، آؤ امام صاحب، میں خوشی کے روندا ودام۔ جیڑھے ویلے قبیلے پڄے ہیں، نماز دا وقت ہوئے، انہیں چادر وچھا ݙتی ہے۔ آؤ امام صاحب، نماز پڑھاؤ۔ حضرت عمرو آہدن، میری زندگی دا خوشی دا ݙینہوار ہا، غربت دا عالم ہے، میں چولا پاتی ودام جیندے نال گوݙے وی کڄے ہوئے کائنا ہن، تے چولے دے تلے شلوار تے پجامہ وی کائنا ہئی۔ میں غریب خاندان دا ہامی، جھونپڑیاں چ رہݨ والا ہامی، سارے وݙیرے میݙے مقتدی بݨے کھڑے ہن، میکوں چادر تے کھڑا کر ݙتے نے۔ غربت دا عالم ہے کہ شلوار وی کائنا ہئی تے چھت وی مسجد وی کائنا ہئی۔ حضرت عمرو آہدن، میں نماز پیا پڑھیندام، چولا میݙا اے جیݙا چھوٹا، جیڑھے ویلے میں رکوع وچ ونڄاں، میݙا چولا میݙی کنڈ تے آ پوندا۔ لوگ کھلدے ہن، وے مسلمانیں دے امام دا حال ݙیکھو، ایندا چولا ہی پورا نہیں، امام بݨیا ودے۔ حضرت عمرو آہدن، میں سجدے تے رکوع وچ زار و قطار روندا رہ ڳیا۔ اللہ سئیاں اے تاں عزت ݙتی ہے۔ اللہ آہدے، میں چولے نہیں ݙیہدا، میں کرتے نہیں ݙیہدا، میں غربت نہیں ݙیہدا، میں جھونپڑیاں نہیں ݙیہدا، میں کپڑے نہیں ݙیہدا۔ حضرت عمرو آہدن، میں نماز پڑھا کے فارغ ہویاں، رو رو کے میݙا کرتا پچھا پیا۔ میݙے جماعتی اٹھن، بازار ڳئن، چندہ کر کے چٹا کپڑا گھدے نے، درزی کوں سݙیے نے، میݙے واسطے لمبا چولا تے کرتا سوائے نے، تلے پجامہ سوائے نے۔ سارے رل کے، بزرگ تے وݙیری عمر دے بندے میکوں سݙ کے تے رل کے میکوں چولا تے کرتا پئے پویندے ہن۔ حضرت عمرو آہدن، زندگی دے کئی موڑ تے جیڑھی خوشی نہیں ہوئی، جیڑھی خوشی قرآن دی برکت نال چولے پاوݨ اچ ہوئی ہے۔ اللہ دی قسم ہے، چنڳے چولے اللہ پویندے قرآن دی وجہ توں۔ اللہ پاک اگر عزت ݙیندے قرآن دی وجہ توں۔ اللہ آہدے، یاری لا قرآن نال، میں عزت دے تاج پوا ݙیساں، یاری لا قرآن نال، میں عزت دے کپڑے پوا ݙیساں، یاری لا قرآن نال، میں اللہ تیݙے بھاڳ بلند کر ݙیساں۔ إنه لقرآن كريم في كتاب مكنون لا يمسه إلا المطهرون تنزيل من رب العالمين۔ وہ معزز معزز تھے زمانہ میں عامل قرآن ہو کر، ہم ذلیل و خوار ہوئے تارک قرآن ہو کر۔ اللہ دے اگر عزت چاہیدی ہے، قرآن نال یاری لا، میں اللہ عزت ݙے ݙیساں۔ وما علینا الا البلاغ۔ شیخ صاحب دعا کرویندے۔ جی، ایک خصوصی دعا دی درخواست ہے فوت شدگان واسطے، مولانا شاکر مند صاحب، ماسٹر عبدالرحمن صاحب، ماسٹر خلیل صاحب، محمد رمضان صاحب، ظفر خان صاحب، اللہ ݙتا بلوچ صاحب، اور ایویں قادر بخش صاحب، طیب خان، اور ایویں بیماریں واسطے حاجی غلام رسول صاحب، بشیر احمد صاحب دی زوجہ بیوی، حاجی منیر احمد صاحب کارلو، حفیظ اللہ صوبہ خان، اے بیماریں واسطے۔ جی، ماسٹر خلیل صاحب دی بیٹی۔ جامع مسجد الاحسان تکمیل قرآن 29 رمضان تے مولانا عبدالمنان شورے صاحب دا خطاب ہوسی۔ ساریاں کوں دعوت تھی ڳئی، جزاکم اللہ خیرا۔ جنہیں دے بارے آکھیا ڳئے یا جنہیں دے بارے لوگ نہیں آکھ سڳے، اللہ ڄاݨدا ہے۔ اللہ ساریاں بیماریاں کوں شفا ݙے۔ یا اللہ، جیڑھے سارے ساݙے عزیز و اقارب فوت تھی ڳئے، سب دی بخشش فرما۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یا اللہ، بیماریں کوں شفا عطا فرما، مقروضیں کوں قرضیں توں نجات عطا فرما، پریشان حال لوگاں دیاں پریشانیاں دور فرما، مظلوم مسلماناں دی مدد فرما، فلسطینیاں دی مدد فرما، مسجد اقصیٰ دی مدد فرما۔ یا اللہ، جنہیں بزرگیں دا ناں گھدا ڳئے، جیڑھے فوت تھی ڳئے، انہاں سب دی مغفرت فرما۔ جنہاں دے بارے دعا دی درخواست کیتی ڳئی ہے، جو بیمار ہن، اللہ سب کوں شفا عطا فرما۔ یا اللہ، جو بے اولاد ہن، نرینہ اولاد عطا فرما۔ جنہاں دے بارے نہیں آکھیا ڳیا، اللہ جو جو جتھاں جتھاں بیمار ہن، سب کوں شفا عطا فرما۔ جیڑھے ناجائز قید اچ ہن، انہاں دیاں رہائیاں فرما۔ یا اللہ، ساݙے علماء کرام دی زندگی اچ برکت پا، ساکوں اتفاق نصیب فرما، آپس دا پیار نصیب فرما، مساجد مدارس آباد فرما۔ یا اللہ، جیڑھے تیرے بندے تیرے گھر جمع ہن، سب دے نیک ارادے پورے فرما۔ یا اللہ، ساݙے گناہ معاف فرما۔ اے اللہ، ساݙے تے راضی ہو ونڄ، ساݙے گناہ معاف فرما۔ اے اللہ، تیکوں تیرے 99 صفاتی ناویں دا واسطہ، ساݙے گناہ معاف فرما۔ یا اللہ، عمل دی توفیق عطا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم۔ جزاکم اللہ۔